وري سجاول ۾ ئي اچڻو هجي پر جيڪا ڳالهه رهجي ويندي آهي اها رهجي ويندي آهي انسان جي سٺو اخلاق ۽ اسان جي جيڪا خدمت آهي دل سان توهان جي لاء ۽ آئون سمجهان ٿي ته جيترو ميڪسيمم اسان ڪري سگهون ٿا اهو اسان توهان سڀني لاء ڪريون ۽ آئون پنهنجي ٽيم جي ڪيپسٽي بلڊ ڪندي آهيان، پنهنجي ٽيم کي موٽيويٽ ڪندي آهيان تاڪه جيڪي بزنس ڪميونٽي جا اسٽيڪس آهن انهن کي اسان ايڊريس ڪري سگهون. منهنجو هڪڙو ويزن آ، اهو ويزن کڻي ڪري منهنجي پهرين پوسٽنگ هئي حيدرآباد ڪينٽ ۾، پوء ڪوٽڙي ۾، ڪلفٽن ۾. اتي منهنجو هميشه اهو ويزن رهيو آهي ته جيڪو اسان جو فرسٽ اسٽيڪ هولڊر آهي اهو واپاري آهي ۽ واپاري جا جيڪي خدشا آهن، اگر واپاري جا جيڪي مسئلا آهن اهي حل ٿيڻ گهرجن، ڇو جو توهان مائوٿ پيس آهيو. جڏهن واپاري محفوظ هوندو ته سڄو شهر مطلب محفوظ آهي ۽ ان ويزن ۾ هميشه حيدرآباد ڪينٽ جا، ڪوٽڙي جا، ڪلفٽن جا واپاري اسان سان گڏ رهيا. آئون چاهيان ٿي ته سجاول ۾ توهان جي ۽ اسان جي پارٽنرشپ اسٽرانگ هجي ۽ ان سان گڏ اسان سجاول شهر کي وڌيڪ محفوظ ٺاهيون. ان ۾ اڄ منهنجي توهان کي اها گذارش آهي ته پاڻ گڏجي هڪڙو سمارٽ سٽي تي ٿورو گهٽ ڪم ڪريون. گڏجي ڪري اگر سجاول جي چوڪن ۽ چوراهن تي C C T V cameras لڳي ويندا ته مذهبي اجتماعات، موومينٽ ۽ ڪافي سارا اهڙا ڪم جن تي اسان نظر رکي سگهون ٿا، اسان جي سرويلنس بيٽر ٿي سگهي ٿي. ان ۾ اسان توهان سان گڏ آهيون ۽ انشاء الله تعالي حافظ رياض، حاجي اسلم ۽ نياز صاحب پاڻ گڏجي ڪري اهو هڪڙو پلان ٺاهينداسين جنهن ۾ واپاري ۽ پوليس گڏجي مختلف چوراهن تي بازارن ۾ پاڻ C C T V cameras لڳائينداسين. تمام ننڍا ننڍا شهر آهن جتي ڪيمراز اچي چڪا آهن پر اسان جي سجاول ۾ اڃا به انهي جي ڪمي آهي، ان کي اسان کي پورو ڪرڻو آهي. مون کي الاهي خوشي ٿي ته نياز صاحب جي گاڏي واپس اچي وئي. اها اچڻي هئي. الله جو ڪرم آهي اسان جي سجاول مان هيستائين ٻه گاڏيون چوري ٿيون، ٻه گاڏيون ڦر ٿيون. چارئي گاڏيون واپس اچي ويون ۽ جيڪي چور هئا اهي سڀ ٻڌجي ويا. ان ۾ وڏو جيڪو ڪردار آهي اهو ڊيفينيٽلي منهنجي ٽيم جو آهي. ڪو به ايس ايس پي پنهنجي ٽيم کان سوا ڪجهه به ناهي ۽ اسان جي جوان ڪانسٽيبل کان وٺي S H Os, D S Ps, A S I, sub inspector, هر ماڻهو پنهنجو هڪڙو ڪردار ادا ڪري ٿو ڪرائيم ڊٽيڪشن ۾. ان ڪري آئون توهان سڀني کي چوندس ته جڏهن توهان آنر ڏنو، مون کي ايڏو آنر ڏنو آهي، جڏهن توهان پوليس اسٽيشن ۾ وڃو ته.